گوادر میں 2024 کے سیلاب سے متاثر افراد کے لیے جاری امدادی چیکوں کی تقسیم کے عمل پر شدید تحفظات سامنے آ گئے ہیں۔ مختلف کونسلرز اور عوامی نمائندوں نے موجودہ فہرست کو غیر منصفانہ قرار دیتے ہوئے کہا ہے کہ اس میں کئی حقیقی متاثرین کے نام شامل نہیں کیے گئے، جس سے مستحق افراد کی حق تلفی کا خدشہ پیدا ہو گیا ہے۔ کونسلرز کا کہنا ہے کہ امدادی چیکوں کی تقسیم سے قبل مستحقین کی مکمل فہرست عوام کے سامنے لائی جائے تاکہ شفافیت کو یقینی بنایا جا سکے۔ ان کے مطابق عوامی نمائندوں کو اعتماد میں لیے بغیر کسی بھی فہرست یا عمل کو قبول نہیں کیا جائے گا۔ دوسری جانب مقامی آبادی کی جانب سے بھی اپنے منتخب نمائندوں سے مسلسل سوالات کیے جا رہے ہیں۔ مختلف علاقوں کو نظر انداز کیے جانے کے الزامات کے باعث شہریوں میں تشویش اور بے چینی پائی جا رہی ہے۔ کونسلرز نے رکن صوبائی اسمبلی گوادر مولانا ہدایت الرحمان بلوچ اور چیئرمین بلدیہ گوادر ماجد جوہر سے مطالبہ کیا ہے کہ سیلاب متاثرین کے چیکوں کی موجودہ تقسیم کے عمل کو فوری طور پر روکا جائے اور ایک شفاف اور منصفانہ طریقہ کار اختیار کیا جائے تاکہ حقیقی متاثرین تک امدادی چیک بروقت اور مساوی بنیادوں پر پہنچ سکیں۔ کہ ادا 2024 ءَ کہ سیلاب اتکگا، ہما کہ متاثر بیتگ اتاں، اے جو استیں ادا سرکاری جو استیں ہما کہ ٹیم اتکگا سروے ءَ، آئی توکا پٹواری گون اتاں۔ تو ہمے گوشگ بیت کہ بھئی علاقہ ءِ کونسلر آئی ءِ نمائندگی بکن کہ بلکیں اے پٹواری کسیں جاگہ صحیح سرا مزاناں کہ آئی گوما حق تلفی بی، کونسلر وتی ٹیم ءِ ہمراہ کہ بنائیں اور شو علاقہ ءِ تہا سروے کتے، ہما پٹواریانی گوما وقتی کہ لسٹ جوڑ بیت کہ کافی ٹیم ءَ رند، کافی بیان بازی ءَ چہ رند، اے کہ استیں پیسہ آرگ بیتیں دا، پیسہ اتکاں، او استیں مردمانی نمائندگی جد و جہد ءَ کہ ضلع انتظامیہ کرا پیسہ اتکاں، مرچی ہمے پیسہ کہ دئیگ بیگ ءَ اے مردمانا، آیا اے یک شفافیں طریقے سرا بیگ ءَ؟ آیا اے ہما حق کہ مردمانی حق آں کہ ہما دیوالے کپتا، پسیلے کپتا یا لوگے کپتا، اے ہمایاں دئیگ بیگ ءَ؟ اگر نہ، اے استیں غیر منصفانہ تقسیم بیگ ءَ۔ مرچی ما اے کونسل کہ اوشتاتگیں، اے ہما مردمے کہ مئے علاقہ ءِ نام مان نئیں، مئے مردم متاثر آں۔ اور مرچی انچیں انچیں مردم استاں، آ بزگانا وتی استیں ہما جائیداد، ہما سور کہ لوگا ایر بیتگاں، پروشتگاں، بہا کتگاں، وتی استیں وام شام کتا، وتی استیں چھت آرا بند کتا، بلے آ مردم متاثر بیتا، آئی ءَ جو استیں دئیگ نہ بیتگاں۔ ہما مردم کہ استیں آئی ءَ ہچ نقصان نہ بیتا، آئی ءِ نام ما۔ تو لہذا ما گوں ڈپٹی کمشنر ءَ، ما گوں وتی ایم پی ءَ، اور باقی جو استیں مئے ادا استیں اسٹیک ہولڈر استاں، تمامیں گوں ہمے دستبندی ءَ کناں کہ ایشی ءِ شفافیں طریقے سرا تحقیقات کنگ بہ بی، ہما کہ حق کہ مردمانی گیں اور آئی ءَ استیں حق دئیگ بہ بی، اور علاقہ ءِ نمائندہ کہ ہر کار استیں اگنور کنگ بیاں، آ جست کنگ نہ باں۔ ما استیں علاقہ ءِ وتی کونسلر ایں، ما علاقہ ءِ نمائندگی کنگ ایں، مارا مردماں ووٹ داتا، وقتی کہ ما منتخب بیتا اتکگیں، گڑا مئے استیں گپ زیرگ بہ بی، ہما کہ پراپر طریقے سرا شفافیں لسٹ کہ مئے استیں نمائندہ بنینا دیاں، علاقہ ءِ کونسلر ہما ایکسپٹ کنگ بہ بی۔ مرچی ما یک پیغامے دئیگ ایں، اے پیغام دئیگ ءِ مقصد اش ایں کہ شفافیت ءِ سرا اشانی تحقیقات بہ بی۔ ما گوں وتی ایم پی اے مولانا ہدایت الرحمان صاحب ءَ گوں ہمے درخواست کناں کہ ہمے امید کناں کہ ویڈیو پیغام ءَ رند پوری طور پر دارگ بیاں، چاہے ہر تقسیم عمل بہ بی، آ چاہے دگہ فشریز ءِ کہ انجنانی اور ماہورانی بہر و بانگ بہ باں، جب تک شفافیت نہ بی، آ استیں بہر کنگ مہ باں۔ تو مرچی یک کسانیں پیغامے ما ڈپٹی کمشنر ءَ دئیگ لوٹگیں، امید کناں کہ مئے پیغام ءَ رند مولانا ہدایت الرحمان صاحب اور باقی مئے ادے ایم سی چیئرمین ماجد بھائی، استیں چیئر کاں اور استیں کئیت دیما اے معاملاتاں دارینی۔ ادروائز باقی انشاءاللہ انی عید ایں، دو سئے روچ توکا انشاءاللہ عید ایں کہ انی معاملات تیاری بہ گئے، عید ءَ رند گڑا ما انشاءاللہ تمامیں کونسلر وتی لائحہ عمل طے کنیں، گڑا ما استیں دیم انشاءاللہ عید ءَ رند وتی انشاءاللہ لائحہ عمل گوشیں۔